کہ دوزدارا رس تشریف سلطانی پریشان ذرے حق فدا دا برسر راہ پریشان ذرے حق فدا دا برسر راہ پریشان ذرے حق فدا دا برسر راہ عجب نابود اگر ای بندرا خرشید گندنی بیشن کن ادارس مگ بورن کی مگر دارلوم چلاون سن سہل کی قاضی نثار علیہ رحمت و رضوان اللہ تھنمت گئی کئی چاپی بچ رات رات نندری مز تی آسان دارلوم جی فکر نچ آب تائیں اس مولس آسان نچ یعنی ادارش فکر کال چھا اتی جی گیس مکلا اتی زن مکلا بے آبو گیہ میدان لیکن حال چھ زانان میون تی بے میون خدا خدا سن رسول بے تھائیں تمن مینن ماونین سلامت ویوک تائیں میں گناہ گارس میں سیاہ کارس بے پیٹ بروس کر جو مجھے کہتے نہیں ہیں میں کور صبح ایک جوان سل فون صبح ڈونوائی پیٹ اوتر ڈیٹن دہ ساس بھی تیم پت انہوں بے محسی کی ضرورت میں حسن پتا بہت سچو ان در استمدان اللہ تعالیٰ تھوئی من جوان سلامت بیاوک شمی تی دون میں نازی جن میون ناوی ہی جن کی ساڑھ سو دہ ساس رہنیا کاؤنس تیم پت چھونا بے محسی کی ضرورت لیکن وہ جانتے ہیں یمن داگ آئیس مولانا نقیب سب سے درکن بوانے کہیں تو ہیں یہ چاز دالوم شمع شبستانی رضا تعمیری کم تشو پانچش تہن دالوم بچھس تہن نوکرا میں ناشن کا پراپرٹی بنانش میں ناشن کا دنیاوی مفاد کی وہ میرے ذمہ دار جان رہے ہیں اللہ تعالیٰ تھا انتو اچھ سلامت اچھ سلامت ہم آلینا باللہ البلاغ المبین السلام علیکم ورحمت اللہ ماشاءاللہ جزاک اللہ سبحان اللہ بکر بے یا گزرشن پیت من اگر تی بروٹ کنینو تشریف انچو تہی بوزن نقیب ملت حضرت مولانا علامہ مولانا غلام محی الدین نقیب صبن مدرت میوڑ بیان اس لئے زواندو یمچ مرک صاحب نے دربار کن مہمان ایس اگر تو تشریف انیو بروک کن سکے تو ہی نوازش میں پیٹھن کبھی کہف و مستی میں آ کر تو دیکھو توجہ فرمائیں کبھی کہف و مستی میں آ کر کبھی کہف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کیا ہے مدینہ ذرا ہاتھوں کو اٹھا کر بولیے سبحان اللہ جو جو جانا چاہتا ہے ہاتھوں کو بلند کر کے بتا دیجئے سبحان اللہ ذرا بتا دیجئے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قولنا مجھے پوچھتے ہو کیا ہے مدینے میں ذرا تم مدینے میں جا کر تو دیکھو ارے غم کے مارو سنو آج مجھ سے مدینے میں مدینے سے نجف سے کربلا سے آتا ہے گر مومن کا رزق تو انوخہ ادا سے آتا ہے اور جب ہم پڑھتے ہیں آقا کی ذات پر درود توجہ فرما لیجئے اور جب ہم پڑھتے ہیں آقا کی ذات پر درود تو یاد رکھو جواب در مصطفیٰ سے آتا اور جب ہم پڑھتے ہیں آقا کی ذات پر درود تو یاد رکھو جواب در مصطفیٰ سے آتا ہے اب بلا تاخیر میں آپ کے سامنے آپ کے حوالے کرتا ہوں نقیب ملت حضرت علامہ مولانا غلام محی الدین نقیب صاحب سرپرست اعلیٰ منہاج الاسلام آل جمعہ کشمیر
کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے اب آپ کے سامنے نقیب ملت حضرت علامہ مولانا نقیب غلام مہدی نقیب صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم پرسوری میں سید سبحان اللہ والحمد للہ ولا إله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبو لك بنعمتك علي وأبو بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور من نور الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا ويرزق من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه وقال رسول الله صلى الله عليه وسلم رأس الحكمة مخافة الله وقال الشيخ نور الدين نوراني رحمة الله تعالى على من جزدارو دج سكري سكري كرك مرخ نزام سكري كرتن كرت أكري وكري روزك بلخ نزام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين وشاكرين والحمد لله رب العالمين بلغ الولا بكماله كشف الدجا بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصلى الله على نور كذا شد نور حبيدا وصلى الله شد نور حبيدا زمين عز حبي او ساكين فلق در عشق او شيدا اگر نبي محمد را نيا ورد شفيعا
شفيع دامنا آدم يا فتي توبة ننو أزغرك نجينا وصلى الله على نورين كزوشد نور فيدا زمين از حبي او ساكين فلق در عشقي او شيدا بلل کر يو چگر گرو ولو نورو نورو بلل کر يو چگر گرو Karyo se gur guru valonu ro valonu tamachoni karan Musa bamayqna se akano tamachoni karan Musa bamayqna قعانو دما دیدار پیٹ تورو ولو نورو ولو نورو زلائی شمنو شلائی سورو ولو نورو ولو یسوری رقی پیرا شیحری تی بن یتابا نو بنور منور گئی حورو ولو نورو ولو نورو تمچونی کران موسیٰ بمائقنا اخانو دما دی دار پیٹ تورو ولو نورو ولو سوی سر مد سوی میون جد سوی لاحد شو آسانو اللہ سی مقصد فقیر میرو ولو نورو وہوا واسی مقصد ہائی میرک سبو ولو نورو ولو نورو بلل کر یو تگر گرو ولو نورو ولو نورو اللہم اہدنا بهداك القرآن اللهم زين اخلاقنا بالقرآن اللهم اشفنا بشفاءات القرآن اللهم نوّر قلوبنا بنور القرآن اللهم نوّر قلوبنا بتلاوة القرآن اللهم زينا بزينة الإيمان اللهم زينا بزينة الإسلام اللهم اخرجنا من الدنيا مع الإيمان برحمتك يا أرحم الراحمين.
جناب نور چشم من مولانا باری صاحب دیگر معزز علماء کرام سامی نظام میانو پترو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ اللہ تعالی سکون چو لاتے داد حمد سنا یم پروردگار عالمین تون تو میون قسمت کور بلند اسیا یت رحمت چ محفل من اس گئی انشاءاللہ سری مالا مال انشاءاللہ الحمدللہ یہ دار العلوم شمع شبستان رضا یات کمی کال گو آمد راون جس الحمدللہ جنابی الحاج مولانا عبدالرشید داود صاحب نے صدارت ازما چلان پھلان تو پھولان چھ انشاءاللہ رحمان مگر یہ تہنز من ذمہ داری جد زیادہ زیادہ مدد کرن یور پنے لڑکے سوزن یمس مز مز خبر ہے یہ نہ مس آس آسان تم گس انتظام کرن اخ حدیث ون بد بنیر پت مضمون اس کو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اعان عالما او متعلم بدرهم فكانما بني القاب 70 مره نبی رحمت فرمو یس کا مسلمان کس طالب علمس یا علمس کاری مدد اکی روپی س فرمو زن بنون خانه کعب سات تلائی سبحان اللہ لہذا الحمدللہ تمام اعتقادی 15 تنظیم چھ امس باری سب سے سوت الحمدللہ یعنی متد علماء اہل سنت چھ سوری امس ہاں جس متس مت قدر تایا الحمدللہ لہذا کر بتا تہ گزارش یم یمن مدد کور اکی روپی س نبی فرمو زن بنون خانه کعب سات دل لٹن سات سیون بلکہ 70 ٹائمز زن بنون خانه کعب سات دل لٹ می چھ پور امید انشاءاللہ تو اسے پون پانے امس نشیوان امس مدد کرا تیز انشاءاللہ الحمدللہ مضمون پر میں تائی برون کنی بکر کیا الفاظ بیان لفظ تقواس پر اللہ تعالیٰ فرمان سور طلاق مز وما یتق اللہ یس اللہ تعالیٰ کھوزی یج اللہ ببناو تہند خطر مخرجا خرجا یخرجو اخراجا اند خطر بنا با آزادی رو فرماون وما یتق اللہ یس اللہ تعالیٰ کھوزی یجعل بناو با لہو تند خطر مخرجا آزادی ویرزقہو ہو از سنگولر پروناؤن ویرزقہو بیدیم با امس متقیس خدایس خوزن ویلس رزق من حیث لا یحتسب تمو وطف سوزز با رزق یمن امس پانس آسان وهم گمان لہذا چھ باری صاحب سے یہ بڑ بار ذمہ داری یہ جائز خدایس کران زار پار یہ تک ہو اللہ تعالیٰ س باری صاحب سے خود اللہ تعالیٰ ساس منگ من کران اللہ تعالیٰ شم گوا رب یہ پکنے پات پات وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ ام پت فرمون اللہ تعالیٰ وَمَنْ يَتَوَقَّلْ عَلَى اللَّهِ یم توکل کر برزا کی حضرت اللہ فَهُوَ حَزْبُ تمہیں چو سوئی کبھی اللہ تعالیٰ اس پچھ رابنے چو کبھی الحمدللہ ام یک شان نزول چوئی علماء کرامو کرمت بیان کہ اخ صحابی اخوص یو ام سند نچو جہاد اس دوران یو جہاد کرن یو کورو ارسٹ کیفر کوری ارسٹ ام شنا حضرت عوف بن مالک اشجی قوم سوز نو اجی خاندان اجی مزوس او بن مالک ام سی کورک ارسٹ کفارو نچو من گئی آبزو دو ام سادنی آوی یم گئی دربار رسول پھری ہے لہذا کر با گزارش امی صحاب صاحب چھنا پتا میں چھو کھانے کا برونٹ کھائیں نہ تو بھی میسید میسید بھی تو پاپارک بھی میسید تاچھو بڑ الحمدللہ بڑ محنت کر رہے تاچھو بڑ محنت کر رہے اچھو تاچھ سوری سوچ آل سنے والا جماعت کھائیں مگر تو جی کریو محنت تو جی تاریو پانس فکر
أمس صحاب صاحب چھنا پتہ مے گو نچو بند بکس خانے کا خدا اس کر بس زار پا یو ہے گو دیم دو در دربار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمن سے ٹاٹ نبی مے ہز گو نچو ارسٹ وینا چھے پھاک لگا اپ گو بچ میں ارسٹ بیچ اسی اشن گزار کی حضور فرموس اتق اللہ فرمانوس گڈنک دعوا دیما یہ ساس اللہ تعالی اس کھوچاں لہذا شو اللہ تعالی زن خوف چو پرسکونی دوجز دوا فرمانس اتق اللہ نمبر زو وصبر بیکر صبر نمبر آک کوت اللہ تعالی نمبر زو بیکر صبر وقولو لا حول ولا قوة الا بالله بیج وظیفہ پران لا حول ولا قوت الا بالله درائے اتی پیر مرشدی پیر بنو جناب محمد رسول اللہ یعنی مرشد بنو جناب محمد رسول اللہ تیم داغدار بنی مرید صحابی بنی مرید الحمدللہ یم ساتھی واپس آ وچھ ماحول کیا چھم گھرز مز بنو چھن پان پرن وظیف پان پرن نماز خاندارن اس بنم اس پچھ بنم اس ات کھوان بت یہ گئی نہ غیرت آ غیرت گو کو انفس گو علیکم نارا س بچرا پن پان تے بے پن ہلایا جہنم کے عذاب نش یہ آپ کی ذمہ داری ہے آپ کو خود مسلمان بننا ہے اور اپنے اہل عیال کو بھی مسلمان بنانا یہ آپ کی ذمہ داری ہے لاٹھیوں سے نہیں لیکن پیار سے آپ یہ نہ سمجھے کہ نقیب صاحب ہمیں اجازت دیتا ہے کہ ان کو لاٹھیوں سے نماز پڑھاؤ سنو حدیث شریف کیا ہے یہ ابو داود کا حدیث ہے میرے شعنمت تفسیر عبدالقہار شو پاکستانو سارے کو بڑ بار اہل حدیث زوٹ مگر آز برو اکت ترہ وری ہو سی شو امی علم گمت امی لکمت شو تفسیر تا جناب تفسیر عبدالقہار یمشی لکھان یم ساتھ سے یہ گو واپس یہ گو ماں گر خاندانی دمنس دمنس کیا ہونی رسولی کریمت کیا ہون تسے دمنس میں دمس حضرت احساس گو نچو عرشت لہذا گو ایسے نچو یون واپس بے گسن اس فاقہ لگن کے تین وینے میں یم تر چیز کریں آگ دبنم اتق اللہ وصبر وقولو لا حول ولا قوة الا باللہ فرمانس واہ بی امرینا واہ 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 کیوں حکمہ چن کرم اگر سانی زنان ایسا اچھا میں تو خبر چیز ستمہ دیوتنے نیچو نیچو انداز کرو تو کیا چھو اسلامی ماحول یو اسلامی ماحول چھو کریئٹ کرو جو تو ہشان چھو یہ اجتماعن مز چھو سود وات راوان پنن گرن مز پنن خاندار نی پنن ماجی پنن بین پنن کوری پنن بابس پنن یو تک پریوار سے تعلق تھوان ان کو اس کی آپ تربیت کیجئے یہ آپ کی ذمہ داری ہے فرمو من ام پت فارو من اس خانداری چلو اس کرو شرط اللہ والا والا پارو دشوائی بوز بیٹ امو لوگ اللہ والا والا پارو تمام تفاصیروں میں لکھا ہے گنیوس نسب جب وات نہیں امیو کو دروازوں ٹھوک ٹھوک دونس ماسا کوچ چھوک تو دروازوں پر دونس حضرت بچو چون نی چون سبحان اللہ سبحان اللہ تو تی ازو پران لا حول ولا قوۃ الا بالله شاباش مگر گیس کانس صاحب دلس نہ ہن اجازت تو لہذا نسب روزی وتے نچوا ہم گے خوش مش نال مت کرا نبر کین بوزیمو پیا پر آ رہے امس آئے زساس یما سے صاحب جسوت کیا چ لکھان اونٹ مگر میکسیمم لکھان چ زساس صاول تے کیا صاول سے چ مرض اس انسان اس پتہ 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 ایم وان ایم دونس حضرت میں نہ اینیم سوری کین چونکہ بوس جہاد اس اندر بوس پکان میدان کین یم میں رچ اس تمن کیا گئی قسمت زولے پی تمن بدرات بچولس چلنس مز گوز با کامیاب مگر ایمو چاولے ترو اس نو بکین ایم ایم پت پت فرمون اس ایم تھاو اتنس اس لاگو نہ ایمن ات کی اچ پھاکے مگر اس لاگو اتنس پگا گسو دربار محمد رسول اللہ سبز گئی دربار رسول کرو سوری بیان فرمون نبی پاک جہاد اس مز لہذا یہ آپ کے لیے مالی غنیمت
لہذا آگ گو اللہ تعالیٰ کرنک نچو آزاد بے کرن اللہ تعالیٰ مالا مال یہ گو اللہ تعالیٰ فرمان وما یتق اللہ یس اللہ تعالیٰ کھوزی یج اللہ مخرجا تاند خطر بنائے آزادی ویرزق من عیسو لا یاتزب بے دی امس رزق تمہو وطو یمن امس پانس وهم گمان آسن وما یتوقع اللہ یہ پشرو سر امام الخدا تمیز دی سویتار نبی کریم فرمو فرموک راسل حکمت مخافت اللہ فرموک حکمت کلہی دا ہیڈ اف دا حکمہ فرموک حکمت کلہیر چی خوف حضرت اللہ اذکر علم شرعی کیا گو حکمت کلہیر فرموک تیت وجود اس عزو کران ریسپیکٹ تھی میں کن توجہ تیت وجود اس عزو کران ریسپیکٹ یت وجود اس پتکن آسی خوف حضرت کلہیر گو یمس مسلمان اس خوف خدا اس سمت اوسن سید سمت اوسن قدری سوسن شیخ مگر امسی آسی اللہ تعالیٰ سن بیم یاسی اللہ تعالیٰ خوزان فرموک راس الحکمت مخافت اللہ فرموک حکمت کلہیر چ صرف خوف حضرت اللہ اب ایک اور نبی کریم بیان صلی اللہ علیہ وسلم فرموک صحابو تو چو ونان امس عمر ابن حشامس ابو الحکم عربس منزل ز عمر اگو عمر ابن حشام بیا گو عمر ابن الخطاب عمر ابن الخطاب گو فاروق اعظم بنیوز فاروق اعظم بننے امی سوز بنی ایمان اننے بیوز عمر ابن حشام اند خطر کر دعا نبی پاکو پردگارا مگوس یمو دویماز کان ایمان انن یا عمر ابن الخطاب نت عمر ابن حشام لہذا یہ زبان مبارک گوڑ دراو تمسی بول اللہ تعالیٰ ایمان خلط سکو پارو کی آزم امیز عمر ابن حشام زیوت نبی پاکو اک پیرت دعوت دیمی پیرت دعوت توحید کولو لا الہ الا اللہ محمد رسول اللہ تبلیو سوس اور کرا ازمائش ونز اے محمد یہ جات زونی کر زیس نبی پاکو کر زونی زیس تو اتی من نوز بلا سچو ڈیش ڈیش یعنی سچو جہود گر نوز بلا اسے پیٹر کرنس حت بک اکساد منز دونس ونز یا محمد آزان اے با ایمان ونز مینز اتز مز کیا چھو فرمانے یہ بڑی بات نہیں کہ میں آپ کو کہوں کہ آپ کے ہاتھ میں کیا ہے آپ مجھے بتاو اگر وہی کہیں گے کہ من انا میں کون ہوں پھر سبحان اللہ اتسمان چھ کنی کنی پھل نبی پاکو کورنوین کنی پھلن کن توجہ کین یتی ابو عمر ابن حشام چھو انانی من کنی پھلن آئیز زیو امو پر اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا شریک اللہ واشہدو ان محمد عبدہ و رسول یہ فرمو شاہی جیلان یمسن آش ستم چھو جمعہ دو چھتو ہند بردو حضرت غوث العظم سو امسی گاؤسل عظم سند امی فرمو دبن وان تقت اللہ الدب والزبیا والزیبا والجزع والزراع والجمل والجبل والمدر والشجر کبرت احمد سندر فرماوان اے مسلمان اوی میں نے مریدو وقت کس ادباس شیباس ابو جہلس امس ترونی فکر محمد رسول اللہ مگر کانی پدجو پرزنو کینک لچو پرزنو روس کچو پرزنو اونٹا پرزن او جنابی محمد رسول اللہ لہذا حضرت نبی کائنات صلی اللہ علیہ وسلم انکور امساد میں فائنلی واریہ دعوت جزنس اتی کوڑ آرڈر جنابی رسول کریم فرمکے صحابو آپ اس عمر ابن حشام کو ابو الحکم نہیں کہنا ابو الحکم کو عقلی والی باب ابو الحکم گو اپنے عقلی والے ہوں باب بیاغ معنی گو فیصل کرنے والے ہوں باب تکہ جو اس بڑھ دانا زہر اس مز فرما اب یہ ابو الحکم نہیں ہے یہ ابو جہل ہے اذکر اس لکھا نا ابو جہل اتامہ سے ابو عمر ابن حشام اب فرمو نبی پاکو فرمو کہ راسل حکمت مخافت اللہ حکمت کلہیر چی خوف حضرت اللہ لہذا میں نے عزیزو زو وندو
أشي نماذج پران أشي روز ثوان أشي زكاة ديوان واريا أشي خواني سوزان دار علماء ربي ساس تارا کرنون اعلان امشاسان شیعت ساس قسم زكاة ترسا أشي باري سبس خوان باري سب دي قسم بچور خوش باري سبس ستوان ساس خيم خدا امسز ودا شیعت ساس زكاة یا اشور امی سوزن ترسا جد گو خوش خوشو رسا سر چھوان بس میووی زکات شکت پانس دوخ دیوان افا تومنون بی بعد الكتاب و تکبرون بی بعد کیا سوچکا اوڑ قرآن مانان اوڑ نمانان کی یو تا ہم نے پور زکات دی سب سب تلاغان مونش امی زمانا کسا پیٹی درائی میں سشی تیم پیٹی موشن میکوزا شو اشور خزان اشی سوری جون اگر اخ پیٹ کام کرد ناراشی محمد رسول اللہ الحمد لله خوف خدا تھئی حاصل خوف اللہ تعالی کھوجو پیار کریو محبت کریو پانوے یمس خوف خدا اسی تمس محبت زیاد آشو محبت واریا کام آشس وظیب کماوا آشس جم آشس الحمد لله اجتماع کرا آشس نماز پر گج مگر محبت چ واریا کام زوان دو محبت کریو پانوے مین نبی ناظرین انتون نبی ناظرین فرمو فرمو کہ صحابو اب صلح رحمی کرو خواب خوابی خدا گو یو ہوئی اب صلح رحمی کرو تو کریو صلح رحمی وٹ صلح رحمی مینز دا انٹونیمس اب دا صلح رحمی زکتہ رحمی صلح رحمی گئے اون اشراون کرن محبت ہی وسائی میں کنے وسائی میں أشي مال إم علماء كرام شمان خاص شبانس كارا مضمون شبرامة تشوف بس بعد اختامن كارا أرشازان خني مال كارا بكرو أدب سان غزير زوان دو يلا توي أصلا نسي يك خالن كارني يكاس كارني باثرو باثروم كام خاطر وين أجر كاشن هوي يكاس سوتي ثمان روما يكيس برجس كارا يم يت برجس كارا أعتقد شكرًا بدران فانس، يشكرًا لهذا، كرهوا زمان غزرش، كم تام كرتي مهون ساري مزوج، لهذا كسرني كاروني كين، تبكر غزرش كي خون كران شو علماء كرام، أم بچو مضمون بنامه توند خطر، تشو لالا، ها بعدكوا هتاز واضع يعني كيا، هتاز، ها وانم كيا أسوكا سرودية. لذا باري سب تكري سر بس أولي ما نه يمشي يمكن كان خوشة إلا ما شاء الله ساري شد ما بعده يتمش مي بيتنا الحمد لله well educated person لنا تمي كور غزير إن زمن غزير تي شاسان discipline بيش مي ضروري بانو this is my class now I am your teacher at present بس تمي كور تون teacher تشي مي class الحمد لله class مال كاسن مي indiscipline كاسن مين مثي كاسن كان خني مال كارن زامن گژھن کرن زامن چھ ایسے امش کمزوری ہز آغاز لہذا گژھن زامن کرن مگر گزارش کہ نبی پاک فرمو اپ صلہ رحمی کرو صلہ رحمی انٹونیمس کتا رحمی دز اسلامک ٹرم صلہ رحمی گے پنن اون اوشنامن کرن محبت کری سبحان اللہ نہ بڑھ کر سبحان اللہ تود بڑھ کر سبحان اللہ میرا سب کا شال مر بوز یلی میرا سب بوز شال مر سوز نبی زبز نات کا نبی خدا اس بوز کات کس منو مگر توشن کرن سبحان اللہ یلی میانی اعتقاد میرک سب کے بوزان یمی کوپار پیٹ آلو شالمر شالمر تام میون نبی سب کو تائز بوزان سبحان اللہ میانو جگر کھانٹو حضورا فرمو تو کریو صلح رحمی فرمو جو صلح رحمی کرے گا اس مسلمان اوشنا من کری پیار اوشنا مینز مول موج بینی بوئی تم پت گئے اوشنا پیتر یعنی مول سن پیتر تو پاپتر ما جین گئی ماسر تو مامتر گرہ چور بیچوی نیٹ نیٹ چو دوری پانی گو ہوور
شلیکت کنومی سپاری مز خوور کا کاتمہ لیکت کنومی سپاری مزا جل دا مینے بڑے بڑے بسلام ماشتر جنابی مولانا کمار صاحب خوزو بخوز دیکھت گیا شلکوڑ رات کو نوجوان چھی توی وینو سوری خوور کات سپاری مز لیکت آئی زومان دو تھی میں کن توجہ نبی پاکو فرمو صلی اللہ علیہ وسلم توی کریو اوشنامہ سے پیار تا محبت اگر توی اوشنامہ سے پیار تے محبت کریو تو یا ہرنا زچیز شباش تو یا ہرنا عرض کرو یا رسول اللہ کیا کیا ہری فرمک آخ ہری ومس یعنی عمر ہری بے ہری ریزق تو یا مز کچھ یسان مگوز ممس ہری تو یا مز کچھ یسان مگوز ریزق ہرون لہذا ازیک تل کران پترین پپترین مامترین محسرین تو آورین محبت تو یا مز کچھ کر پانس منی محبت بوزو کا یہ کہتا ہے سب تو شاید ملک بھنی بوزو مت کیا یا آسے بوزو مت اللہ تعالیٰ فرمانا کنیمی سپاہر مز کیا ایلو کو میبانو آدم آب پھیریس میبانو آدم آب پھیریس فجالنا نسبن ام پت بانو میں ہون نسب انج اشنا انج پیتر انج پپتر انج ماستر تشہ میں کن مگز کیا بانے میں اشنا تشہ نے کتھی کر تشہ بوزان کن نا تمہیں کسان زیادہ بڑی ہیں انجے برکی نا ملک اتما چھو بائی زیادہ بڑ تیل کریو آنکار اللہ تعالیٰ فرماوان میبانو توند انصاب یعنی رشت رشت از مز کس کسی منیو پیتر پاپتر ماستر مامتر بے خوور فرماوان وسیحرا بے بانو میں توند خوور علم و شرع فرماوک خدایش یو ٹوٹ یہ ہوور لکن ہوں یعنی لکن جو طرح پھگری تو تھے ہوور زیادہ ٹوٹ خدایان کور ہووری تذکر دائی لٹی پیترین پاپترین مامترین ماسرین کور اکی لٹی بوزی کت بڑھے اللہ تعالیٰ فرمانو میں بنو نصابا میں بنو تونج اوشنا اوشنا ون مزانا ہوور تھے نا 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 بڑی مینی نا آوہ کین دے گو دیس اس انڈیریکلی ہوور مونن اکی لٹی انڈیریکلی خدایان فرموک وسیحرہ بے بنا میں ہوور بے بنا میں تو ہوور گو بے جیوانو درک لی اگر جہر رلوون اشنا مسجد ہوور بے جیوانو علاق ہوور وقوتا پیسے ہوورین محبت کر کروا کرنے تشو نے گسانی ہوور تشو تکیز تیمدہ امدن تو ایک کوشر کوکرہ مارنا گرز بندی اسی کھالاں توت پھوکی نا زامتر ہے بوشت زامتر پھوک کھالاں ہتا پاگلا پاگا کھالی پانو زامتر پھوک بیاک وادگو بیام سید کے کھالاں بڑھ پھوک باستو سے من بیام کھالاں بیام تو کسی بڑھا یل سے پھوک کھالاں بیاما سے کھالی پاگا پانو بیام پھوک نا چو بیام اوہد پھوک کھالاں نا چو زامتر اوہد پھوک کھالاں اسی محبت محبت The concept of the daughter has been given by Rasulullah. نبی کریمہ فرمو کور کیا گئے امسی کوریون خاندار امسی کوریون خاندار گو زامد امسی بینیون خاندار گو بیمس اللہ تعالیٰ فرمو اللہ تعالیٰ نبی پاکو فرمو اے صحابو فاطمہ تم بدعت منی فاطمہ تا زہرہ میرے جگر کا ٹکڑا ہے سبحان اللہ This is the analysis given by the Rasulullah. This is the definition of the daughter given by the Rasulullah. یہ میرے آقا نے اپنی بیٹی کو مدنظر رکھ کر لوگوں کو سمجھایا ارے سنو میرے سب امتیوں میں بتاؤں گا بیٹی کیا ہے بیٹی کیا ہے یا رسول اللہ فرمان بیٹی جگر کا ٹکڑا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حضرت فاطمہ الزہرہ رضی اللہ تعالی عنہ فرمو نبی پاکو فاطمہ تم بدعت منی فاطمہ الزہرہ میرے جگر کا ٹکڑا ہے بونتائی شہر خال شہر خال مطلب گو تپکش بنن یہاں سے میں بکوٹ
وني پورن میں کن جائے کمار سب سبن اگر پرمتا سی میں وین ببیان پدمانی میں کاتن چھو لکھی تھی چھ کور چھ باکوٹ وني پورن میں کیا بلکہ پرمتا سی کن اس نبی پاکو فرمون باکوٹ شہرک شکران کام یلی سنی چھو نازان کورمو سنی تاز سنی پچھو یہ کوری مول سدر گبرمان اس ران تشاہ میں کن مانگز کیا سوزا کم دون بجیز دون اللہ قربان کر بڑ را سوزان امنی ہوونی یعنی سوزان امنی گبر مارن سوزان کوری مور بے سوزان بکوٹ ہے کیوں جی اور واقعی میں بکوٹ نقیب صاحب چی من کر رہا وصیت نصیت نصد سمسوز بکوٹ کی سوز پیس آف دا لیور کرہن موضوع ٹکر سوز تو بسنا ما تو سوزو من دبیو یا سوزو نقیب صاحب جوائز کر رہا وان اگر تا سوزنی چو تیمان چو کانسپٹ دن کی اور واقعی میں بکوٹ نا بکوٹ شن ون من نبیان نبیان فرمو مچو کرن ما جو ٹگر بکوٹ گئے اکے بکوٹ کونی تا چھن داغ باتان کے یم سات کور چھن نیرا پس پٹ کے مس مالس ماج کرن ما سن چس سن اوے پر مرزوی کریم صلی اللہ علیہ وسلم فرمو فاطمہ زہرا چھ میں کرن ما جو ٹگر سبحان اللہ یعنی شمانی کرن ما کرن ما جس اڑن تڑن سو شمان امی دین امی زام تیرس یشز ریچ یشز لالان یش روشان ہے کیو اس سکون کا سان دور ہے بچانو اس بن کنی وری طلبات ذات تو لوگ نے پاک پاک تے پھکو اگ وہ کیا رو اگ وری طلبات مسلمانات سے تھو یاد یہ کور کیا چھ یا چھ کور امس حشیر سے کرن ماز ٹگر ایمو دتو سے یہ کرن ماز ٹگر کرن ماز ٹگر چھ زیادہ کام کی کنے پھر سال کنے من سال کنے سن سن پون کنے سن سن پوڑن ترٹ ایمے دتو سے کرن ماز ٹگر لہذا نوجوانو ہس کریو ہورن کریو محبت ہورن کریو احترام ہورن کریو عزت خورن کر با گزارش خوری و حس کریو تو چو لوٹا کران امیس کوری امیس آزان مہاری یا تھان گوڑ کر با گزارش دا ڈیفینیشن آف دا مہر اینڈ واٹ مینز دا تھان مہر گو یہ کیسا کور یا کوری مول ڈیمانڈ کر رہے گبر مول سوری ونی شاباش مہر گو تی یہ کیسا ڈیمانڈ کر رہے کور یا کوری مول کمیس نا گبر مول شخصا کا دربار رسول اللہ بہن تو مہر کیا گو امی کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باچو نکاس ودمت تاکہ کرو اتر نکوک باند باند تیونے میون خیال نکریو کنجائے نکا کس مدرت میوٹ رسول خدا یعنی کامی آئی اس نبی سمان کون فرمان اس لا تحزن ما بر پرواہ چون فکر تھا اس کی بات رسول خدا یعنی کوئی بکرے سے خان دا انشاءاللہ منز گو کیا کال رد گئی زرد گئی ترہ رد گئی یا بی دربار رسول حضرت کتائی کرے میں عرض فرما آ نیر پھالن جاشی پھالن گر اس بچے من ایڈرس پھالن جاشی دروازان تی من چے کور نوشتے من مولمت نیر لڑکی بچی تی بوچ سپاتیم کیا ماننے یو گو ادگار اس کونک ٹھوک ٹھوک دبس مانی بل باب دونک باس از دربار محمد رسول اللہ اس صاحبی مولک دراب نیبر امتل پرد تھو دبوچنے لڑک دنس کیسا دلی حضرت دبوچ پھالن لڑک تو شاید مون نبی صاحب فرمایا فرمایا کوری والا نیر نیبر مہراج چنے سوزمت رسول کریم کور درائی نیبر نیبر بٹ نیبر نہیں کیا اوچی دہلی زسام پرد تولن تو دہری پر بون ترون نظر بے ترون پرد اتنا دیکھنا جائز ہے سینیان لوگوں سے کور پہل گام تاج روز اکتران دون یہ از گو یہ گو اکی جائے تاج کور میں فرس لپت یعنی کتا چا لانتی اڑ انسان تران دون اسم تاج موج ماران پہل گام سوری میں دو وقت دنس پاپا نا میاین ایمس سے برابری کی زانیو اس موج زام توی زانی ایمس اس بینے لہذا زو وندو یمن معاملن پیٹھن اسیو پانے گور کھوز کرا
یہ ام کوری وش ام ترو پرد نوز بابا مشو نکا منظور مگر یہ نین میں یمن چپن دس از دا مین دس از دا مین ڈیمانڈ بائی دا گرل اور بائی دا فادر اف دا گرل امس کورن ام یہ کوریا کورن مور فرمز گوریا بو ساتھ بوز یہ گو دربار رسول سوری کورن بیان چھوٹی مانب حضور فرمز نیر نکاح گو مگر سان یمن چپن اچ ونا مہر تھان گو تی یہ کیا سا لڑکی دی ایکسکلوڈ دس مہر اگر دی ہی از نا ہی از ناٹ باؤنڈ ٹو پے وہ دینے کے لیے مجبور نہیں ہے اگر یہ امی علاوہ بی دی شال پٹا دی سمسن پونٹ تار دی پنے پنے مرضی تو چ ونا تھا ان جنرل پہ ونان تھان کپرس تہ مگر اصل چی ڈیفنیشن یہ گو اس ڈیمانڈ کر پور سہ گو مہر بیا گو یہ کیا سا پنہ مرضی دی یہ لڑکہ لڑکہ پان یا لڑکہ وہ قرآن شریف مجھ حضرت موسیٰ کلیم اللہ علی نبینا علیہ السلام تھان تج مجھ لکھت قرآن شریف مجھ حضرت موسیٰ کلیم اللہ سن واقع یلی سو حضرت شعیب رش ووت یلی نا تمس گو ات شر یلی ات شر گو حضرت موسیٰ سی سول وی تک تجز کران سانز اس اس نوز باللہ امیز دمو اس پھومس امیز لگ اوڑ دو وادن شہری مدین تجز پیغمبر حضرت شعیب پیغمبر تو لہذا یلی اور ووت حضرت شعیب چ وچان اچ میدان مز لوک رٹن آب کوری جورا چ بیت لوک گن یم چھن وسانی پیغمبر چ آسان نرم دلی گو من تمن کورن گوبرو تو کی کر حضرت کین اس پر آب تو کو رٹن حضرت اس پوشن ونی کین یتام نیم نیرن ات تول وس فرمانک بلو ایت چ بیا کرور بجمو سو تو آب رٹ ات اس تولان لگ بھگ 10 نفر ات کنی حضرت موسی انت کنی زے لوٹ آب تو وج گھر امن ون پن ببن سوس پیغمبر حضرت شعیب گوبری تو کیا سلی دنس اس پر گئی دل تک نوجوان تمہیں کور مدد فرمو نیر تمس بل سہ بل دپان سون بب اس بچا امی تھوڑا معاوضہ چونکہ یہ اٹھن دن پھاقے ام اٹھن دن کہین کھمت صرف گاس بر کھمت کلین ہند پان کھمت فائنلی ووت ات دسترخوان لگت ام پتہ ام پتہ ونانی یہ قرآن میں لکھت کہ ام کور اراد فرمون کہ بہ اراد کران اے موسیٰ کلیم اللہ بہ اراد کران یمو دویو کورے مز دمے بس نکاح اکھ زنا اکھ کور تشے میں کون مگز بچ بنا تھان کیا گو یا تھے جو کیا لڑے تولا اگر کا مارے ہوئے تھائی تو جیو جی اگر تھان تی دی سچی لیکن فرمانت اگر ایسا مگر باسا دیمو تھا یہ میں دویا مز آخ مگر یہت پیٹن کی سکرک مین خدمت اٹھن ورین مبت شاباش سکرک اٹھن ورین مین کام مبت فرمانت وین اشارا اگر سو داوری کرک پور ہمین اندک تیم زوری گئی چانی تا لیازو ہان گو مار یان گو تھان وما علینا الی البلاغ پروردگار سانین گنہن کر مغفرت امی برونٹی کر میں گزارش چیٹی نے برونٹی کہ تی دی یت چند یت دار علومس تون خان کر اللہ تعالی آباد تم حدیث سو حدیث پر بے کہ نبی کریم فرمو من عان عالما او متعلمین بدرہم یم ایکس عالم یا طالب علم مدد کر اکی ربی سوج زن بنون خانے کعبہ ساتھ تی لاٹ لہذا کریو یت مدد وکنس اللہ تعالی کر تون خان آباد لہذا بکر ساری التماس یم تے یا سوچ جوڑت تیم یا یم تے اہل سنت وال جماعت کن تنظیم اچ جوڑت جت ادارس کریو مدد اللہ تعالی کرن سانن گنہن مغفرت سانن ارزین کرن دسگت اللہ تعالی کرن من کامیاب وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و علی و صحابہ اجمعین السلام علیکم ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ بسم اللہ ماشاءاللہ دیو دی بے دی بے رب موسی دی سر ماشاءاللہ دی جلد یا دو دہائی دہائی چور از ماشاءاللہ ماشاءاللہ حضرت چتائی پہ تو دین دے پہ تیرے کھڑا ماشاءاللہ ماشاءاللہ
ما شاء الله سلام مرحبا تو ساينن چ مبارک الحمدللہ توند وے ماونت سہی الحمدللہ شاہ ترن خوش نصیب بچن الحمدللہ دستا بندی الحمدللہ حفظ مکمل تر پار مکمل کر الحمدللہ حافظ زاکر احمد پیر صاحب ولگام الحمدللہ کافی سختی تلت کن سات ناب تہ آسان کی کافی مشکلات تلت مگر استقامت کرت کتیا من وریا اور یور ہوا نوا مگر امو کر برابر استقامت دی کر حافظ الحمدللہ مکمل یتن کی بج درائی دی اندی بیجک حافظ جہانگیر احمد میر کلاروس پیٹ تریم چھ حافظ بشارت احمد چیچی کلاروس پیٹ الحمدللہ رب العالمین تو توریم چھ اس خوش نصیب بچ سید زیشان گیلانی یمو ناظرہ مکمل کرت آز تریم پار کران الحمدللہ مولیت کور اسٹیج سٹارٹ تو تم نے مولیت کورس مز الحمدللہ وہس محترم نقیب سب سے کر گزارش امائی کرن من پنے دستی مبارکو سی دستار بندی ان شاء اللہ تو یت چھ ادارس واریا تہند معاونتن ہند ضرورت اش ریتس ترے مچ گیس لگان ژتجی ساس روپیے پانچتجی ساس پنژہ ساس روپیے منتھلی ماہانہ خرچ یل وچو سی سبیل اللہ تعالی سن فضل مولانا نقیب صاحب جی بروکن تو کریو پن پن آئے پن پن لول پیش مولانا بلال احمد کمار صاحب بروکن ہر دل عزیز الحمد للہ تم ان مائک نش تشریف الحمد للہ تم کرن تہ ام خطر اویئر کہ تم ان شاء اللہ تعالی اخ سعادت اخ بخش مز تم شمشری داودی محترم حافظ جہانگیر احمد میر صاحب یہ گنک اس حفظ مکمل کر الحمد للہ ادارس اندر الحمد للہ تہ بروکن محترم غلام نبی صاحب سید غلام نبی اندراوی صاحب اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الله اكبر الله اكبر لا اله الا الله الحمد لله وچ تو بروکن حافظ زاکر احمد پیر صاحب الحمدللہ یمس تو بروکن امن کرن سید فرید صاحب ماشاءاللہ اینڈو دس مبارک شاہی صاحب سید غلام قادر اندراوی صاحب دی ہتی الحمدللہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ والله اکبر اللہ اکبر وللہ الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد پوچھے اس ماشاءاللہ تریم لڑک روزن یہ کھڑا انشاءاللہ اش من دوبرکن مال تراوی اللہ تعالی ہین اس خوشن ان بہار حافظ بشار تو تھے سری حضرت تشریف تو تھے تشریفن تریم منیس اللہ یہ پورے پورے اس اس الله اكبر الله اكبر لا اله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله
الله أكبر الله أكبر لا إله إلا والله أكبر الله أكبر ولله الحمد ڈاکٹر صاحب غلام نبی صاحب من بروکن ڈاکٹر ولی محمد صاحب غلام نبی صاحب اندرابی صاحب محترم اعجاز احمد شیخ صاحب چھ محترم خضر محمد صاحب من تمام مبارک موجود میں ہمیشہ حوصلہ اللہ تعالی تھے من سلامت میں گناہ گار اس خوش تھے جی مقام بوس اگوی تمنا اوسم کہ اتھ ادارس مز گوس حافظ قران اخسنی صحیح لگیدا ام جنڈا اسن لہراوان لوک شواری عام دیوان بارش چھ گھر خطر مر شمینس خدائس رسولی خدائس مجھے اللہ اور رسول کے پاس جواب دینا ہے سید سید زیشان کی لانیس امن بجلا کئی تی ویتا لیکن مکرو برداشت ناظرہ کوری مکمل الحمدللہ اللہ تعالیٰ تھین من سلام ہم بچن انڈین ویلن پیرنٹن جو ویلکم کرانی مو پنن کھان مویل ترے واریا سکتی تھی کرک مو برداشت کن ساتھ اس میں آپ تے آسان کی واریا اسی کان بران پھلنی تارت مو ترے پھلنی لیکن مو کرو بروس بارش بس پر انشاءاللہ میون داش من بچن انشاءاللہ انڈین والدین اللہ تعالیٰ دینا کی نک اجر روز محشر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت علماء اہل سنت مدرسہ شمع شمستان رضا آل جموں اینڈ کشمیر تحریک سعود الاولیاء نعرہ تکبیر یت ادارس دل چو امیک طریقہ رویو سچ مبارکباد پیش کر الحمد للہ گڈت بیچ حفاظ کرام درائے خدا پھلرائن یت ادارس یہ کر رات ترقی یہ سن باعث ہدایت ات سب پی یاد واٹر سپلائی والن اس پی ایچ تم گزارش کر برائے مہربانی رات یہ میٹنگ تہ آب قلت تم دن یت دارالعلومس الگ اخ کنیکشن سہ گئی یہ مہربانی تاکہ یہ بچہ تن بڑ آرام سان وضو کر پلو چھلن وغیرہ یہ رات نٹہ نٹہ آب ساران تمن تہ روزن اخرت خطر کی ذخیر تم کر ام خطر بھرپور اخ تبلے تبلے ست عظیم و تکریم زی عزت زی وقار حضرت العلامہ حضرت علامہ مولانا غلام محی الدین نقیب صاحب منتظر لہو نورانی و محترم مقام محترم سید عبد الباری صاحب قبلہ و سید فرید الدین صاحب قبلہ و دیگر علماء کرام اسٹیج پر جلوہ فروز مہمانان گرامی منتظمین حضرات دور و نزدیک سے آئے ہوئے اللہ کے بندو حضور علیہ الصلات والسلام سندی امتی و تعاشقو پردہ نشین اسلامی ماجوت بینیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا وقودها الناس والحجاره وقال الله تبارك في الكلام المجيد والفرقان الحميد في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم عليهم صلاه وسلاما عليك يا رسول الله صلاه وسلاما عليك يا حبيب الله صلاه وسلاما
محمد عليك يا خليل الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء سهرا مؤمنك هي محمد مصطفى بياري سهرا مؤمنك هي محمد مصطفى بياري إشارة مصطفى پیارے اشارہ آیتوں میں محمد مصطفى پیارے سکون دل جو چاہتا ہے کرے ذکر نبی ہر دم سکون دل جو چاہتا سکینہ مومنوں میں محمد مصطفیٰ پیارے سکینہ مومنوں میں محمد مصطفیٰ پیارے سہارا مومنوں کا ہے محمد بدن بھی پاک ہوتا ہے زبان بھی صاف ہوتی ہے بدن بھی پاک ہوتا ہے زبان بھی صاف ہوتی ہے جو ہی آتے جو ہی آتے مصطفى پیارے جو ہی آتے خیالوں میں محمد مصطفى پیارے گلابوں میں جو خوشبو ہے پسینہ ہے محمد کا محمد کا چمک بے شک ستاروں میں محمد مصطفیٰ پیارے چمک بے شک ستاروں میں محمد مصطفیٰ محمد مصطفیٰ
اللهم اعز الاسلام والمسلمين وذلل الكفر والكافرين پروردگار عالمین یہ محفل کر پن بارگاہ اندر کو برحال علماء کرام نے مدلل تو مفصل بیانات کریو تو سماعات لیکن یہ میں کانفرنس ہن مدات مقصد اس یہ ہے کہ لکن یہ خیال چونکہ اس مدرسے سے کچھ نہیں نکلتا ہے یہ میں مدرس من شن کہیں تھی نیارن لیکن آج شمعے شمستانے رضا نے دکھا دیا ہے کہ ہم آپ کے پیسوں سے ان یتیم غریب اور مسکین بچوں کو پڑھا رہے ہیں جو آپ صدقہ زکات اور عطیات دیتے ہو آج آپ نے خود ملاحظہ فرمایا ہے آج آپ نے خود دیکھا ہے یہ جو حفاظ کرام یہاں سے نکلے ہیں آج پہلا بیچ ہے انشاءاللہ مزید رجوع اتدار استعون کران مدد کران اور آپ کے اس چندے کی ضرورت ہے بچوستو آل بے اگلیٹ پچی ملیٹ تھی کور میں تو گزائریش یہ لیے دیتے سو کانفرنس آج شد بے تو ہی اگلیٹ بے اگلیٹ مدبان اپیلانا مخلصانا اور آجزانا آپ کے سامنے ریکویسٹ کر رہا ہوں کہ تو ہتر یوں پنجن چندن ونکن تھی آتے انشاءاللہ ساس پانچ ساتھ ہاتھ یہ مسیح آئے سے فی سبیل اللہ وہ اس ادارے کو پیش کرے اللہ تعالیٰ کرتو ہند خانہ آباد انشاءاللہ پروردگار کرتو ہند خانہ آباد اور آج گوثی آزمن ہند دوہ چلن آج محبوب مین سپیری کامل سن دوہ چلن گوثی آزم کی نیت سے خالی میں آپ کو زیادہ نہیں کہوں گا 1200 روپیہ اس ادارے کو چندہ دے دے انشاءاللہ اللہ تعالیٰ کرتو ہند خانہ آباد 1200 روپیہ کوئی بڑا رقم نہیں ہوتا ہے کوئی بڑا اماؤنٹ نہیں ہوتا ہے دزگیر صاحب نے نیت انشاءاللہ محبت کرن سیری پنجن چندن درہی تو ایت انشاءاللہ گوگل پہ ایم پہ فون پہ جس کو جو پہ چر رہا ہے آج ادارے کو ڈونیٹ کریں انشاءاللہ آپ کمال اللہ کی رحم میں انشاءاللہ المستان وہ قبول ہے قبول ہوتا ہی ہے اللہ رب العزت قرآن مجید اندر فرماوان لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ہرگز لبیون تو ایتو تام کامیابی یہ تام نتے میں آئین ویت منز ٹوٹ چیز کریو قربان دو چیز جو انسان اس مال تے آسن اس لیے یہ مال کریو دے خدا